بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگ ءَ ایں، اشکنگ ءَ ایں۔ ما شما زانت 19می درس ءَ ابو طالب گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوگ ءَ رسول اللہ گوں ما اوشتات، گوشت: یا محمد، برو ہرچے دعوت ءَ تبلیغ کن ئے، مردماں سوج دئے، من تئی ہمراہ اوں، من تئی کمک اوں، من تئی گوما انشاءاللہ ہچ ترا انگار نہ کنوں، چہ اے تئی دعوت ءَ چہ من زندگ اوں چہ ظاہر بہ بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شک وت دعوتی انگار نہ کو، روچ روچ مسلمان گیشتر بیان بیان۔ ہنی موسم مکہ حج موسم، حج وقتا چہ ہر ملکا کایاں، ہنچو ما شما مسلمان چتو حج کنے، وہد زمانہ ہنچو حج کتا۔ لیکن غلطی حج کتا، شرک کتا، بتے بیتا، ہر قبیلہ آتکا ہمدا مکہ یک بتے بیتگی، 360 بت بیتا۔ فمردم چہ ہر ملکا جزیرت عربا آتکا مکہ حجا۔ نجدا بگر، چہ شمالا بگر، جنوبا بگر، مردم درو جمع بیتا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی فرصتیں، اللہ سبحانہ و تعالی گوش: وما ارسلناک الا رحمة للعالمین۔ واللہ گوشی، ما ترا راہ داتا رحمتیں دراہیں دنیا واسطہ، قریش بہ بی شہ، آدگہ بہ بی شہ، و کافة للناس، یعنی دراہیں مردمان واسطہ، ہر لغتا تو آیان پیغمبرے، ہر قومی تو آیان پیغمبرے سرزمینا۔ پشو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج وقتا تری مردمان اسلام دعوت دا۔ لیکن ہر جاگہ شو آئی ناکوگ ابو لہب، ہما دومی ناکوگ آئی پشتے۔ ہر جاگہ رسیت، دو نفر، سے نفر نشتگن جماعن اسلام دعوت تا ہنچو ہلاس کہ کئیت ابو لہب رسی۔ گوشی، اشی ہبرا باور مکنے، اشی دروگ بندی، اشی ہر بر راست گوشی، مئے وت چوکیں، ما ایمان آرت، ما قبول کو، مئے چوکیں، ما زانیں دروگ بندی۔ شمارا بچار رد مدا، شمارا مگلائینی، وت راہ میاری۔ ہر جاگہ شو ابو لہب آئی پشتا ہنچو ہمراہ۔ آئی شو ہر جاگہ شو ابو لہب آئی پشتا۔ رسول اللہ وت ہبر ہلاس کو، ابو لہب آتک وت ہبر گوشتگ، شی مئے وت چوکیں، شی من برازاتکیں، ما ای زانیں، ما رودینتہ، کسان بیتہ، شی خاص دروگ بندی۔ نہ، مردمان رد دا، چنچو مردمی دان رد داتہ مئے ملکا۔ فہنچو، ہنچو، وت وتا رند پدا یہ مشرک مکہ قریش مردم گوشتی، بیا رسول اللہ، یعنی تہمت بندے، ہر کس یک یک گوشی، لہتے گوشی شی گنوکے، لہتے گوشی شی شاعرے، لہتے گوشی انہ چی یکیا سوج داتہ، ہمائی وت استاد سوج، وت استادان کار کنگے، یک استادی ہست نی، نہ، ہمے استاد سوج داتہ، ہمے استاد گوشتہ۔ لہتے گوشی انہ شی ساحرے، سحر کنگے، و ہر یک یکے گوشی کاہنے، ہر یکے یک وصفے داتی۔ بری گوشنتی گنوکے، بری گوشنتی ساحرے، بری گوشنتی چوشے، ہنچو ہبر شنگ بیان بی۔ ہر مردم ہنی حج وقت ہر کس یہ ہبر حال اشکنی، مکہ بازار چه مردمے دراتکہ، روان وت ملک لہتے گوشی گنوکے دراتکہ، لہتے ملک روتے گوشی ساحرے دراتکہ، لہتے گوشی ما نزانیں چیے، برے گوشن گنوکے، برے گوشن ساحرے، برے گوشن چوشے، ہمے ہبر شنگ بیان بیگے۔ فہمی وقتا یہ ساعتا چین شنگ بیگے، چین تہمت بندیگے، اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم قوت دا، سبب ہمشی مردم یہ ساعتا لہتے مسلمان بی۔ انہ مکہ مردم ہم روچ یک یا دو نفر گندہ رسول اللہ زندگی پیسرے دیتا، آئی وتی چطور پابند و دینا و عقیدہ یا چطور پابند ثابت، یہ چیز بے شک مردمان دلا تأثیر دا۔ فباز مکہ مردم ہمیشہ روچ روچ لہتے، لیکن ہمیں درآمد، ہمیں کایاں چہ دیر لہتے مسلمان بیگے۔ یکے چہ ایشاں نامنی ضماد الاسدی۔ ضماد الاسدی ہمشی ہمے ہبری اش کتگ رسول اللہ گنوکے جنی پرنی۔ سری برابر نہ، جنی گریفتی، ہمے ہبر کن، جنی سے آئی وت ہبر نہ کنگے، جن سے آئی زبان سر ہبر کرے۔ ضمادہ اشکو ابو جہل نشتگہ، عتبہ بن ربیعہ نشتگہ، امیہ بن خلف نشتگہ۔ اشی گوا چہ من یک نیکیں کارے کنو مکہ مردم واسطہ، منی کار من علاج کنو مردما۔ شو گوش من شو شوہاز کو، گوش من دی رسول اللہ نشتہ کعبہ یا، کعبہ کرا نشتہ ہمے حجر اسماعیل۔ رندا من دی نماز کنگہ۔ ما ای کرا نشتوں، من عجیب بیتوں۔ نشی گوشی گنوکیں، گنوکان چارگ، گنوکان حرکت، گنوکان چویں خشوع، چویں استقرار۔ ہاں، یہ ہچ امکان نہیں انسان چویں خشوع بی بی، ہما مردم زانا یہ گنوک بی بی، چو سکینت بی بی، چو وقار بی بی۔ فرندا ہلاس گو گوشتی، من وت ہبران گوشوں، رندا توار جا گوشتی، یا محمد، بیا من چو چے ہبرے اش کتا تو، تی مردم تر گوشن، تو گنوکے، جنی تی سرے۔ بس تو مترس۔ من باز مردم ہنچین دیتا، بدترین چہ ترا دیتا، من ہنچین مردم دیتا، ہنچو گنوک بیتگن، بے گد، بے گدا ترتگن، چو بیتگن، جان نشوشتا، من درو علاج کتگن۔ بیا تو من ہبرا گر، من تیرے علاج کنوں۔ ترا چونے؟ گوشتی من شہ من ہبرا اش کو۔ رسول گو، الحمدللہ، احمده واستعینه واستهدیه واستغفره، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ شیعہ آواز از کو گوشی، پدم، پدم واپس گوش من سری پدی واپس کن یہ کلماتا۔ پدا رسول اللہ گوا۔ پدا گوش پدی بگوا، پدا گوا یا رسول اللہ۔ پدا گوش پدی بگوا، پدا رسول اللہ گوا۔ گوشی سبحان اللہ۔ یہ ہبر دراہیں من ملکاں شگرب مغربا ترتگوں چین ہبر من ہچبر نہ اشکتہ۔ تو چطوری ئے؟ گوش من پیغمبری اوں۔ چی دعوت کنے؟ من دعوت کناں اسلام، شرک مکنے، بتاں عبادت مکنے، اللہ عبادت کنے، اخلاق، صلت ارحام دعوت کنوں۔ گوشت رند اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ۔ شہادتی وانت، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ایمانی آرت۔ ہمشی گوشی ما مردمان علاج کنوں، دیتی وت ما وت علاج بہ۔ ما ہنی گوشی ما آتکوں علاج کنوں، من زانت ما وت نادراہ، ما یہ دین من علاج ہے، یہ اسلام من علاج ہے۔ چو ساحر فرعون ساحر آتکا لوٹا، سحر کنا، انعام لوٹا چہ فرعونا۔ رندا موسی علیہ الصلوۃ والسلام دیتے ہمے وہدی وت داری عصای دور دا، چطور دراہیں شان سحری وارتا، درو سجدہ لگتا، ایمان آرت۔ اشی زانت ہمے حقیقت اشی ہے، ان یہ حقیقت ہے، یہ دین ہے، یہ اسلام ہے۔ ضماد ہمدا اسلام آرت۔ رندا رسول اللہ گوشت، برو وت ملکا، ما ہنی ما دا کمزور چہ ما اشکتے، ما اسلام مثل درات کہ مردم مسلمان بیتن، آ وہدی بیان۔ و ہمے وقتا ہم عمرو بن عبسہ ایمانی آرت۔ ہمے وقتا عمرو بن عبسہ آتک ہمدا ہم مدینہ، مکہ آتک، رسول اللہ دی، گوشت، یا رسول اللہ، تو چیے، محمد، تو چیے دعوت کنے؟ گوشت، من دعوت ہمشی ہیں، اللہ عبادت کنے، اللہ شرک مکنے، ہرچی بتی اصنامی آیان دیما توجہ مکنے، توجہ اللہ دیما گب کنے۔ اللہ سبحانہ و تعالی من امری کتا صلت ارحام بکنے، مردم مالا مورے، ربا مورے، غش مکنے، محرمات مکنے۔ فعمر بن عبسہ اسلام آرت۔ عمر بن عبسہ اسلام بیات، گوشتی رسول اللہ برو وت ملکا۔ ہر بہ تو ہنی ما کمزور ہیں، ہر بہ ما اسلام ظاہر بی، ظاہر بی گوش ما اسلام۔ اسلام شنگ بی دراہیں دنیا، ہر بہ تو اشکو اسلام درات، شنگ بی ما قوی بیتے، ہمودا بیا میں کرا۔ عمر بن عبسہ گوا۔ ہنچو پدا ابو ذر، ابو ذر اشکتی رسول اللہ مردم گوشگایا گنوکے درات کہ وت براتی انیس راہ دا گوشت، برو بچار یہ گنوک چطوری نیت۔ باز مکہ مردم گوشی۔ آیا شو چارت برات انیس پدا آتک ابو ذر، ابو ذری گوا گوشت، من دیش سکے شر لائق مردم یہ۔ چونے یہ مردم گوشن؟ گوشی، اگر تو من دل ہما چیز من لوٹوں تو پورا نکو۔ در آتک ابو ذر آتک، ہنچو آتک اندر رسول اللہ لوٹی شوہاز کن، دیتی علی بن ابی طالب۔ علی بن ابی طالب ورنائے۔ علی بن ابی طالب دی گوشتی، ہاں تو پورا مہمانے؟ گوشی، ہاں۔ من مہمانی و من غفار مردموں، من چہ غفار آتکگوں۔ گوشتی تو چی، بیا چہ مہمانی کو سئے روچ، سئے روچ رند علی ءَ جوست کو، گوشت تو چیے، تی مقصد چیے؟ گوشی ہر بہ من ہبرا شنگ نکنہ، من یک جوستی ءِ واسطہ آتکگوں۔ گوشتی چیا؟ گوشی من آتکگوں محمد ءَ بچاروں۔ گوشتی اچھا بیا، یہ محمد حق، پیغمبر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو ہر بکایہ بیا من پشت، من تر برو ہمودا رسول اللہ کرا۔ یہ کافر ہنی درو دشمنہ، ہر کسا بگندہ اذیتی کنہ۔ من پشت بیا، ہر بہ تو دی من روگایوں، ہچ کس مار نگندگئے، من تر برون رسینو۔ ہر بہ من دی یکی چہ کافر مارا شمارا بگندی یا چاروکے مارا شمارا پورا من انگو روگا دست آپ کنو، تو بزاں واپس برو۔ گوشتی شاہان چو بورتی چہ رسول اللہ رسید۔ رسول اللہ کرا آت، گوشتی ابو ذر را گوا، گوشتی یا رسول اللہ، تی دعوت چیے، تی تبلیغ چیے؟ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآنی وانت۔ گوشی سبحان اللہ، چین آیات، چین کلام، چین خبر، یہ ہچ چین خبر من زندگی ناشکتا۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ۔ فرسول اللہ گوشتی ابا ذر برو وت ملکا۔ ہر بہ ما درات کہ مئے ملک ما کامیاب بیت، اسلام شنگ بی، بیا مئے کرا۔ گوشتی یا رسول اللہ من رو، بس من چو دل، من دل نبی، من اولا ہمودا مکہ توکا کعبہ کرا وت اسلام ظاہر کنو۔ شو رندا ہمودا کعبہ دراہیں مردم کافر اوشتاتگا۔ گوشت، یا قوم، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ فدراہیں مردم آتکن، یکے چمپلی گون، یکے دست گون، یکے لٹ گون، ہر کس جنتی۔ جتے بی انداز۔ عباس رضی اللہ عنہ آتک، گوشت، مردم شما گنوکے، یہ غفار مردمے، مئے شمئے قافلہ تجارت شاما ہمشی ملک سرا روتے، شما شیا بجنے، باندہ مئے شمئے تجارتا درستا۔ گو ہاں، مئے تجارت شکست بے انگارے کو۔ شو ابو ذر رضی اللہ عنہ وت ملکا، چہ ہمہ وہدی اسلام ظاہر بی، ہجرت کو آتک مدینہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا۔ و ہنچو بازیں قصہ آتک، ہنچیں قصہ آتک، ہم مردم، انچو مردم اسلام بیتن۔ یہ معنی رسول اللہ دل قوی بی، صحابہ دل قوی بی، مئے اسلام شنگ بیگیں، انچو کمزوری، انچو سختی، انچو تکلیفی، انچو ناراحتی گندگیں، بس یہ اسلام الحمدللہ شنگ بیانے، تہنا مکہ نہ، یمن بگر عمرو بن عبسہ، چی سلمیہ، ابو ذر الغفاریہ، ہاں، و ہنچو ضماد الازدی چہ یمن ایمان کاری، و ہنچو الحمدللہ اسلام شنگ بیانے۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد۔